انتصال ساحو هوغا قال انتصال ساحو قال ما انت دغيس واي مالن فرحد واي قال هوغا انتصال ساحو اسكر يا ابن يمكن عقلك هدي الله عقله لون كاسكر يا ابن عقلك هدي قال اي ما انت دلحيس واي مليون دوغ نيو هيرد نين ليري فنان ليرا دهم بو تاغرا او يرا انو مركان قياسي وحان اسري نكر ودو قد باسي ما قرت الله اسكابو غوشي ان بورن واد يار معانو غورتا اساي سوو جيرتا هاستا قادا السلام عليكم ورحمه الله وبركاته لبار اصحاب تقاليق دنيت على ذا كنا لو غور بروقيد لك يا هاله اصحاب تقاليق سو دوادا ملكس دنيت على ذا كجوكتان ويلكم تو ذا هاوس تي بي دراما اكتر بيكوز بل لكن هنا بونو فرتونا ان وبرامج كني طبعا لا ما هاد مالتا هاله لو وري هور ايدي كو بلن قادا هلكينا فيديو وهلشان بشكو ديدنا سوق واخا كدبن بينيغ نبي ها بش عاوا سطر حبين دبي مال نمدا وكودي بش في الكباب بلامي واسين سكو وينتاس ما قرت مركا واحد دونيا ان لا سوتان تاريخ waa koodi bisha hadii filinkoo soconaya ama tiktok ama meel kale gaar ka weeydaan aad tirahan guru waxa ma jiraan anaga ugu ciyaareysa hada ma garteen intaas waa update gareen barnaamijkeena todobaadlaha ma hadmaan tir halno oo ka xiiso badan barnaamijkii hore sheekeer baa maanta ku dhex jirta in yaro sheekaba ku dhex jirta ma garta haye barnaamijkeena todobaadlaha hore inoo bilaabay madama sheekada ku jirto barnaamijku u dheeraan karo inuu dheeraado inay xiiseenaysan la isoo sheego inuu soo dheeraynay haday u baahan tiin hada ma faanti waa kan الله اسكب وغوشي اسكب بركي reaction kan ka oday ka bixmeeyne in tan ka bixirna in tan burgeriga ismailkeeda markaan eegay waxay in tan ila eegtay in aanu saaxiibannahay had in aanu saaxiibannay magacis sheegmay dadan wadaad baan ku nabayaa magacis sheegmay in aan uu ku sheekay bartay bariga ay qeybaarta socotay inta qeybaarta la bedelay lacag Soomaaliya halkan laga bedelay biriga socotay demo taariikhdii imka ma xasuusto inaan uu ku sheekay bartay ismailkeeda burigeeda turuska bar qofla saw qiimeeyay ugu qofka burigiisa ay u eegta ma garteen waana saaxiibkeena dee gurigi ma joogaa hadda ma garta waxa xasuustaa sheekay oo hadda ka dhacday maalmaal ma ka midaysoo afarta qeybaar sita afartankii qeybaar taas uga laalaado isla maanta xiiro biriga ninka afarta qeybaar helaa maalinta ka soo qabtaa magaalada way kala xibnay ay ka hortay sektor hawla yar jiray magraas aan waxa isaga baahnaa yar lacag laakiin sidii miyey helay buugbay adigu qof qof wax jecel la wad garaas Soomaadu waa tiraa qof wax jecel la arbay alla ma dhibina sheedaan baa dhibay magta fuudigi u dhiyo qadadi ma jirto lacagtiiba gacanta ka saara hada maanta hilib cun bus lahaa magta tabeedna uu soo carray soo yaaban biicad buu calooshow siiday ma jirto wax inta la yiraahdo soo yaa bonus soo war head biya aadna ku karkarnay marka gaajisantay ayu dhaqtarka isaga hormariyay la yiri marka qof dhig loo shubo xabada ahlana lagu siinayo grass uu fikiray dabadna mid ahla lacab dadna qoru ku soo leexdo ina tii dhig loo shubo ina tuu ayu dhig baxday oo suu anaga shubannayo ina tii isku dhig noqday afar litir baa laga shubay hayd boor boodi afar litir bay doonaysaa ay ku qadayso dhiga ay ku bedelaysaa midha la moogta waxal baa la soo maray boqti tabeedna markuu afar litir loo laga shubay ayaa shawr heerka u dhiga u shubaa reer aan waxba haysano faqiirina kolom da soo agmaro soo sirriya say ina tadii gala xuf ku dhaafakay haddana mid kale uu arkaa qaso arahlan timiyan lakiin oo yaa deeu jeedaba xuf baa lagu dhaafaa
لبل ترو ليجنا وخبح أفرت كيسير والله قاعد قد الآن نو كسر بيع عدم مركل قرب على شو سيداي ما قرت إن أنت هذا دكوا حسوا تيرت والله ما كل قرت والله سوكل قرا لبلا غفوا بطانة مدو بدو ملقا وده قاعد وتصوال وتراب قرا لو بدو إن ملقا وده قاعد بده هاي رأيش كنا هرب سعرنا ظلمة كورية لحتى أقول نعم لحمة كودا بكري بكا وايدي وواه إنان بنتا وواه دار فولي ودار كيلا إساريني علي ودقي دوبول داري فلا يسمين أورتها استواكي هلا فما غشقفك إلهي بقى مسؤولية دي سجرسي نكر بحولي إلي بقى يالي قبليسي صدح ديو معنا مسؤولية دي وقادة كرابولي من نبرو كساري لبرا حقا نكسجا وقادة كراب وحينو تصي برات كلمة علي لها أما إن داركتر أي نوتصة وقادة كرام سوريا دا لكن الشيكة دا كلمة شكو ترتاح وي تمر كبر كل قولي وعيال شهد وي هي الكيبة فولي يانا يعني ينفو شي دورس راح هذا وحكتش على الدور إيو باورتك وقادة إيو راح يرنا تكون ريح ديو أنت تشرب كل قطين الفراولي روح بيرك عصاري وكهلا ودرين كود إيو حوض بيس بدلي إيو إيو قاريو بيسوي ودقنتها هذا القاطو هذا قاريو بيجي ودقنتها هني كبرك قاريو بيسوي صو واحد دريم لها بيدريم سامر كساو قاطو أمر كتحرجس قب حقن كقاط لما كو أستون كوب حس لما كو يا هذا بدي تايتي هذا مهم مركان هني كان مسؤولي تسبو قاطك راق ورا عسكر وقاط وركيش ودي هيه أدوريت ويا كدا يا شلي دابع عد تيك توك وأنا وارني iyal kii race kursi magara sabir gar iyal kii race kursi oo ku ku marka saa gabadhu adka yaraa ku gurstoo gabadhu shaqtay oo gabadhu shaqtay oo xilba lagu saaray magara masuuliyad ba qaaday si horba tiin xagaa iyal kale ayaa raa buuq bal ugu furay iyo kasma dhibayaan bay tiktok isoo gariya dadra xagaa dar bac ba soo gashay yar yar oo iswad qabta ma taashay ah kabar duu qabareeyo ma taashay oo ku chaala anoo laakiin waxa si soo duuba laakiin waxaan ogeyn ba bash wish uu uray imba kan waxa soo uga qabsaday uu uray هذا يكون بلادنا سواء كل مدرش المعاني سمي قبل فين توي وبهانتو دي قاعد أحسن كعادي كعسبة وايد عسين بو قاسم ركوب بلا مو هاي ورا يا تيك توك لا يرجع صحن حمارس تجري ما كان تورم هذا حسك دكسان هيا هيا سوكو سوبر رير أما إسك ترير بوحة طاي وريا كيف مرير أفقد وحك دعي واكهلي فيديو ده نعس واكهلي بوقت قاعد بات كورس كور تورا سوات فريسنا سوا حلوك هنا يا بهالي رو قرت الجوج اللي يو بارد بيا يو فرد على دف كويس يو أحب على كوب شو هب جس أحب على جوك يري بقراسة هاست راس تقدر سوبر تجر هبوقة لكن واحد كهلا لبعض الوقت ما كسر الشرطة ويستيدي لبعض الوقت كيران عيسى لوك تكيران عيسى مر لبعض كيف شو اللي سه سوبر تجر هبوقة dumarku wax inay saas labada lugo saas u saartaa wax kaga wacan oo kaga soo baxay inagu marka xafiisada fadhino buuq iska sameysan dhaa iyaga wax kaga wac ma jiro magarat si yar habi u soo qaadan lugta inagu laakiin si qabax markii wax saarnaa waa meesha laga keenay maxay tahay video slow motion marka lagu furayo meel laga keenay dumarka kamida dumarka noloshooda dhaw slow motion marada soo qaad suradaan ay ka dheereeynaa oo ciyaal raad weyn hada ka dheereeyso way xanaaqas marka lagama dheereeyo هيا تدك وشي هذا صح ذا المامة يو وفلتر كو قبينو قروح نقضي يو حاكم انت يا كورا فانيه بلا فلتر ساس صدوب كرسو سوقات كرسوني اساسي ايش شيك ذا يا واكاسا دي امساس هلا يقضى بيوسو حبر باتا دوق باتا فيس كا كلمات I'm so proud of my face كرسوري ده لغو شيء وأنا قال إنك إن الله هذا إنك الله لا كحرق ده إنك إن الله هذا تنقل إذا الله هذا بيت بيمر سكوا يستانو وحرق عشيس نقول يا ردان وجه أيامان جسني وده يصير تجنات ما قرت بيت بيلا وسكوا يستانو تي كله يلا رهاي بلا فلتر كاب كراس سكنه ودور حلاس وروح على عيال كاروي تروافر يا فرتور يا لكن ده لغو شيء يا سكبر مسكر كوب كساره ماي ماي حقا واكو هلاي احبطا باقا نحقو لحولو ما مرنا
مقرتي مركا دا دون قفكم مركم مردو إيه اللي يراهو حبا كيسو قادميس أذهان قول لا دامنسو أي دا أي داتها لكن سقفكم هدو حكود احتران وليد أذن مقارن انت هسالك سو القفاء أفر يا شوحي لايك هاسيو سيقس دو وحي لايك هاسيو كقلح انت قبل وائران انت وحكا نحكو الحلين هاي فريو غا إما كاينو بسو صعدا تقال باكو ترا مقرتي يا لو يردي ما بتقبطي او اي هي سيقنان اي هي سبل داودا سود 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 هل يا بعد كتبتي وحي سحوي الله اكبر حجا الله اكبر حجا كيك برضه لا يقبل الله يرا كبر اه يا عيال ويرادو هرت وقرع اسوي ما هدا نعسني مكيري جرتما كون كان واحد لاغي نحكي راه مغراسا ما حافظ وقلدي كيري سمي بلا علم لو غدي ما موت لكن امين هو يراوك سو هبرتي وغرات ودود لاغا هلو وحون قف مكنو بول غرا ما موت لكن حنيها مركي لي رغوني هريسي ما كنتسيه تمركو ملح بول بو اسكو فطان ورا ورا حنيا وقيل على الولي با كما هرست حنيا وقيل على الحنيا واتا حنيا وقيل على عريس هامو فوق على الولي ميلك ستو تشوكو انك ستو اسكو ميي اما ويسكو هاتشو رقو قود كسرتي قندا واكا ولا هذا ما فهمت حنيا وقيل علي معني هذا لا ويفرد علي النون هذا ما فهمت حليمة هذي هان لي افتاح اكون في الان لي غنى عقلي كده حليمة حليمة مع عقلك كده ما قرت حليمة حريس مو يا عقلي مالي حريس بي لكن لا حريس انا بد كوي وصاه دادو نحقا شو قد كنت بباران يسو اي لا الهي بين دلي حريس تاسا وحربا انه عقلي بينو هينا نلوشا نلوشا مرخ الله ايقنا عقلي ين حريس تكيبا كو عان حريس تاكو عان عقلو عقلو حبترا حريس تان نلوشا كو عان كان حريس بها يو لكن رقو ها ايديا هاو حليمي كو دلالي يعني. انا قوين حريس تان سيدكو عقلي غات inu kala bedelay idinku bal kala doortay idinku hada ma garateen ku soco ku soo seexo hooga kaal inta soo seexo kaal maanta dahis way maalin farxad way kaal hooga inta soo seexo kaas kale aan imkan aqal ka hadlay allah aqlaan leen kaas kale aan aqal ka hadlay kaalay waata dahis way milyar duuga awsba la oba gabadhu awska cunaysa dahiska wala taxrijey meel aan salgeey bedel qusiya laga soo saara وهي علم الله سميا هذا لمع معانه روماتي حال قرها وحلو قرا نود نود أنت حلو قرا لون تهان مرين الله بتاعك ودي قال الله وارها ياي أكت هذه نورش تلا وحي رأس كيف إيشي الله قرا دمر كبوك تقول قال وقتك الصبح ورا غير فراول يربى مركز سكر سكر عن مس وحبا إلا في حاجة شاسعة كان يدقن حاجة شاسعة كان واضح ولا ضر يا ربا بدل الله بدو نوفر صدق بدي يرون قاب حرايو أنت لك هذا وألف يترية صدحية طبعا ده ذي ذي تاي أيو قبا سلس ير أو سو إبي لبا يكتر في اليوم كقدوة دمر كلام لبا عشان دنيا مرك هذا هم كل سو يسوق عن قلبه اللي يدلي يا فصوصة كده هيك قلنا سك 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 تبعنا أم لا يا آخر آخر سك آخر سيد الله باش على برو سيد الله دال حيس برو مقرط ويا بنت تراوح بيكترته فرحد الدون كالس كعرب يباشا لك كلها مر والبفر حتى بدنا أم ليان هذا الكي إير إير وحاس أكيد قيموينا كلها هي سو موجود أكيد قيموينا كلها إنهم قرحة مر والبكافر حيو وهو البعج أشياء عن كسيو كتير ولا بره كه هادوق بتشان تات ضر بو إنه كردي يا داو حاجة سنة كان ذهب كان كوهرة تمر كواح لقرحة استوى مقتها ذهب كان الله حلا إنه وإنه الكردي وحاس لي غفوك سقط وعلني والوح عنون عيبي كيف وحده ولي جو حلو ماي حقه وسمع رتها وكا كان ما أنت ما وحده يو أنا وحده كسبين ويا بنت يو أنا ردهم نوصل سعى ويكتو قف كاس ويا ودم يستمغش حصل لا هو ده هذلس نيك قلبي يا حمنا من يوم ميد لاد ميد يروح يا روحيا وتشي وتشي قوم بودو أنت أنت شرف كلي أدو وتشي جو حلاي لكن دوم دارك أمان لا وتشي أنا صار دقل هذا ذهب خير لا بد الرجال النفط كتر لا نيو هاده نين اللي يري فنان اللي راح دائما بوتاجرة أو يرد أنا عمر كان قياسي وحنا السري نكر وضو قط باس ما قرأت كيف ما بليدك حسيني دعوة واه واه واه
Puri language kisu waliba. Haya haya. Waxa uu ka sheekeynayaa ma shaydaan baa mise wax wif inta dhac laga siiyo wif raa ma aanu ma aragay bal wad kan calaal ma qabo ma ay kan aad ya aad qabsanaysa ma aanu lahayn karo aad qabsanaysa ma aanu lahayn arsaabta qaliga barnaamijka todobaadlaha ma hadbaan tan haleelo oo in ma tahaleelay انت سالي دكسوك بقوينيا انت برامج كلب دخول بدونه والسلام عليكم ورحمة الله وبركاته.